السلام علیکم۔ یک کمی اژ قدیر لقمان واناں کہ ہم پہ بلوچی بتلاں نوشی، ہم پہ اردو، ہم پہ انگلیسی۔ میم۔ مہمان کنے زاماتی لوٹیت۔ مہمان کنے یہ زاماتی لوٹیت۔ زنگی ء تماہ دارے زاماتی لوٹیت۔ انگلی پکڑتے پکڑتے پہنچا پکڑا۔ Give somebody an inch, he will take a mile. ملی ہزار کار، صد کارا ہچ کار۔ ملی ہزار کار، صد کارا ہچ کار۔ حرفن مولا، حرفن حضورا۔ حرفن مولا، حرفن حضورا۔ Jack of all trades, but master of none. مدگ ء نشانی ترگ انت۔ پوت کے پاؤں پانتے میں نظر آ جاتے ہیں۔ پوت کے پاؤں پانتے میں نظر آ جاتے ہیں۔ Coming events cast their shadows before. مارے وارت گڑا گرے بوارت۔ خرگوش کے شکار، خرگوش کے شکار سے ہرن کا نظارہ بہتر ہے۔ خرگوش کے شکار سے ہرن کا نظارہ بہتر ہے۔ پت سرو is better than لین سرو۔ مور پہ چرپیا رچیت۔ مکھی میٹھے پر ہی گرتی ہے۔ مکھی میٹھے پر ہی گرتی ہے۔ A wasp hunts the honey pot. Where wheels there trains. مارے وارتگیں ساہ ترساد ترسیت۔ مارے وارتگیں ساہ ترسیت۔ دودھ کا جلا چھاچھ کو پھونک پھونک کر پیتا ہے۔ دودھ کا جلا چھاچھ کو پھونک پھونک کر پیتا ہے۔ A burnt child dreads the fire. Once bitten, twice shy. مچ مچا گندیت رنگ زوریت۔ خربزے کو دیکھ کر خربزے رنگ پکڑتا ہے۔ Society molds the man. مال مفت، دل بیران۔ مال مفت، دل بیران۔ Easy come, easy go. مفت شراب قاضی وارت۔ مفت کی شراب قاضی کو حلال، مفت کی شراب قاضی کو حلال۔ An empty door tempteth the saint. من نہ گپت دزا، دزا منا گپت۔ من نہ گپت دزا، دزا منا گپت۔ چوری اور سینہ زوری، the thief threaten the constable. مہ مریت میشاں بہارگاہی کیت۔ تا تریاک از عراق آورده شود، مار گزیده مرده شود۔ While the grass grows, the horse starves. Starves. The steed will die till the grass grow. مردم چہ وتی کتگیں کاراں زانگ بیت۔ دز ءِ چک چہ دو تاکوئی ءَ پیداور انت۔ درچک چہ دو تاکوئی ءَ پیداور انت۔ درچک چہ دو تاکوئی ءَ پیداور انت۔ انسان اپنی صحبت سے جانا جاتا ہے۔ A man is known by the company he keeps. منتوارم واجہ، باز باز شمارا سلام برسی۔ السلام علیکم۔ واجہاں، شما اگہ سرحال چی، سرحال ایک سرحال نہ چی گوش داریت۔ چابک چہ گزا، اسپ چہ گوزا، پرچے نہ تاچی گازی؟ ہر کس کہ نہ تاچیت، آئی مال ہول۔ مفتیں مال ءَ کئے نہ زیریت؟ کسے کہ مفتیں مال ءَ مہ زوریت، بزاں بے پکر انت۔ بے پکری انت و آئی آ مال و آ سواری اولاک پہ مفت ءَ دست کپیت، پر آئی و ہر کس دگہ ہدوک انت۔ ناگمانی گار بوگ، چہ دست ءَ چیزے زنگ، چہ دست ءَ چیزے زنگ۔ سے، ناگمانی ءَ چیزے برگ یا چاپ جنگ، چاپ کنگ، گوں چاپاں وشی درشان کنگ، گوں چاپاں وشی درشان کنگ، چاپ و صحبت کنگ، وشی درشان کنگ، مجلس و دیوان کنگ، صوت و نازینک کنگ، چاپ و نازینک کنگ، وشی درشان کنگ، چاپ کنگ، صوت نازینک کنگ۔ چاپ یک دست ءَ توار نہ کنت۔ کارے کنگ و دومی مدد و کمک المی انت۔ دومی مدد و کمک المی انت۔ ایوک ءَ ہچ کارے شر نہ بیت۔ چات پرینگ، اڑ و جنجالی دور دیگ، مشکل ودی کنگ، تاوان بار کنگ، یا چاچا جنگ، چاچا جنگ، چاچا جنگ یعنی بے پائدگیں گپ کنگ، چاچ گوشگ۔ پہ پنڈ ونڈ یا پہ مدد و یا پہ مدد ءَ دیوان ءِ مردمانی دیم ءَ چادر چکرینگ، جنگ، دوران پہ سول و سلاہ چادر ءِ ایدیم آدیم ترینگ، چاراندام کنگ، چاراندامانی شودگ، مردگ شودگ، چارپادگ بوگ، کپگ، ہنچش کپگ کہ سرین زمین ءَ ببیت، دست پادی برزا بنت، پشت سر بکپیت۔ چار پیر من پدا کنگ۔ چار پیر من پدا کنگ۔ بد دعائے کہ تاوانبار بات، تاوانبار بات، زیان بات۔ چارچم گریوگ، بے کچ گریوگ، سک باز گریوگ، تلوسگ، بے تاہیر بوگ، آہ و زاری کنگ، چار روچے بادشاہی، چار روچے بادشاہی، لہتے روچانی حاکمی، ادارکی واجہی ءُ مستری، گونڈیں دور باری، بارسریں مار، مارسریں مارے ورگ۔ انچیں مارے ورگ کہ درمان مہ بیت۔ سکیں ویل و جنجالاں کپگ۔ منتواراں واجہ، باز باز شمئی۔ السلام علیکم۔ واجہاں گوش دارید لہتے بتل۔ آسے جنگ، بن دیگ، ماندارگ، سوچگ، بیران کنگ، آس گون دارگ، آس دارگ، روک کنگ، ماندارگ، بن دیگ، زوال کنگ، آس دور دیگ، فتنہ و فساد پیدا کنگ، مشکل ودی کنگ، سوچگ، ماندارگ، بن دیگ، آس گون دارگ، تپنگ یا دگہ ہنچیں سلاہے سرپینگ، تپنگ یا دگہ ہنچیں سلاہے سرپینگ، آسر کنگ، ہلاس کنگ، سرجم کنگ، پیلو کنگ، آس رچگ، تاوان و جنجال و آماچ بوگ، گرمیں موسم، تبد و لوار، آسروخ ورگ، پہ موت ءَ دعا لوٹگ، موت ءِ سوگند ورگ، کشگ، برباد کنگ، ہما خیرات ورگ کہ مردگ ءِ عذرخواہی ءِ روچ بیت، مردگ ءِ عذرخواہی ءِ روچ بیت، ہما ورگ ءِ ورگ۔ و پہ مردگ ءَ حیرات، سہ شام، کسی مرگ ءِ وہداں تا سہ روچ ءَ مرتگیں مردم ءِ لوگ ءَ پہ ورگ جوڑ کنگ، آس روک نہ کنگ و سہ روچ ءَ رند پہ ورگ ءِ جوڑ کنگ ءَ آس روک کنگ ءِ دود، آس روک نہ بوگ، وار و بزگ بوگ، تباہ و ویران بوگ، آس و پیش کنگ، کارے پہ اشتاپی کنگ ءَ مردمان ءَ کڈن کنگ، ناروائیں زوراکی کنگ، برباد کنگ، دلسیاہ کنوک شیطان، ظلم کنوک ظالم، برانز گرگ، زہر گرگ، بن گرگ، آسگوار، گرم بوگ، تبد بوگ، سکیں ویل و عذاب مہ سرا کپگ۔ سکیں ویل و عذابے مہ سرا کپگ۔ کسی ءِ سرا ظلم کنگ، ناروائی کنگ، ہما آسگوارگ ءِ معنی دنت۔ و آس لگگ، زار گرگ، بے تاہیر بوگ، بن گرگ، آس ءَ آپ جنگ، آس ءِ توسگ ءَ اڑ و داد بند کنگ، خیر کنگ، آس ءَ آسر پر انت۔ آس ءِ آسر پر انت۔ آس کہ کپیت سوچیت۔ آس آسر تباہی و بربادی انت۔ آس ءَ ایر کپگ۔ آس ءَ ایر کپگ، آس ءَ دور کنگ۔ آس ءِ چر ءَ ایر کپگ۔ آس ءِ سوگند ورگ۔ ہجالت بوگ۔ منتواراں واجہ، باز باز شمی۔